Salut tout le monde. Alors وليت مع خوتي في un autre épisode تاع Skyrim. ان شاء الله يكون الاول عجبكم. Allez وغادي نديرو continuer، غادي نديرو continuer في هذا. راني طالق موسيقى، رانيش طالق موسيقى بهذا ال PC، طالق موسيقى بهذا ال PC، PC portable هنا normal. Donc l'instrument تاعي continuer، voilà continuer. Alors اش بغيت نقول؟ ما بغيت نقول والو. وراونا عاود. راني جاي من القرايه. Venez, il faut que vous ayez les mains libres. واه. Nous y voilà. Regardez autour de vous. L'équipement ne manque pas ici. Je vais essayer de trouver quelque chose pour ce صح. Armure. Épée, botte, clé donjon. Alors, Zack Floyd، شو عندها زاك فلويد؟ صح؟ Tenue. والله ما على بالي. Alors هنايا voilà clé تراري ترارا. Vous ne pouvez pas vous équiper de منا من كنا صغار. Tenue عاود دخلنا armes. ايوا هادي صح. Épée de fer. ايوا OK. ما فهمتش. هكا équiper، هكا équiper، وهكا équiper normalement. Alors اييه اييه كي نخرجو منه c'est bon. باغي نخرج، يا باغي نخرج، باغي نخرج. C'est bon. R pour dégainer. ويا شندير بطبسي؟ بس عم لبست l'armure ولا كيفاه؟ ايوا équiper bottes. Voilà voilà ها الهضرة. وراك؟ Voilà. راح راح قص شوية موسيقى هنا هبلتني شوية. ما يسمع والو. شوف اوديه ابراس بويا نقطع لك ولدك. ايوه يا هضره صوالح. Chercher. Espadon de fer. Cuirasse. Botte. Gantelet. هيا. وين نروح؟ هنا؟ Venez, par ici. صح هيا روح. ارجع. Oh yeah. What is the fuck? What is the fuck? Ce dragon n'abandonne Appuyez jamais. sur maintenant pour parer. C'est ça. Il faut qu'on quitte Albion et vite. هيا حل. حلي الباب عليا ومانيش عدوك. هيا. انت تعرفش دير هادي هادي. طاب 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 طاب. شعرك نقرده لك. انت حوست عليها قال لك. Allez voir si vous trouvez des potions. Ça pourrait nous servir. شو عنده والو. اوفا. بس هذا هاد les bottes ملاح. لا هادو خير، ماشي خير. هذا مليح. Gantelet. ايوا c'est bon. Allez اولتي on se casse. هنا شكاين. اوه هادي شوية روج، شوية Ricard، شوية ويسكي. C'est bon, c'est fait. Par ici. C'est fait mon frère, allez. Oh, salut tout le monde, c'est Zach Floyd. ارجع. Vous avez entendu? من أنتم؟ أنا ندخل فيك السيف، أنا الشميرو. Tombé à pic. Ces garçons semblent un peu contrariés par la façon dont je divertis leurs camarades. ودارت لي la pression. ايه باش On est en train d'attaquer Helgen. ايوه Pas n'importe quoi. مشات مشات يتمشوا الناس. On dirait qu'il y a quelque chose dans cette cave. ايا go go. ايا مقلو. Essayez de l'ouvrir avec des crochets. On a besoin de tout ce que vous pouvez. الله ما تمنيكش. Alors, utilisez mousse pour faire tourner le crochet, puis A pour faire tourner le verrou. Plus le crochet se rapproche de la bonne position, et moins il oppose de résistance à la rotation du verrou. Vous devez trouver le صح مهم. Alors. وي حليت الباب. Prenez ce que vous pouvez. ما لقيت والو، عييت روحي في باطل. معليش مهم تعلمت كاش حاجة. اوه انقرد. ابلا تعلمت كروشتي. غفاغين دوس ندي. اوه ذهبيس. موتوا على الذهب حنا يا صاحبي. Pourtant ما مش عارف. ايا قلت لك، ها قدام ربطني غادي نكسل معاك بحبه. انا في عصر السرعه نقز لك فوق راسك، هذه تطلع لي فوق راسي. المهم ما غاديش نقارع انا. Nous sommes censés aller où est la sortie? راهي في مصاصي ما نش عارف. وي امبيريو. I am here. I am here. Yeah. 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 شعرك نقرده لك. او راهم يقايسوا من هيه، راهي لقنطاكوهم. Oui, c'est Zach Floyd. Est-ce que vous me pâtez les archers? Alors comme ça on pète. Alors comme ça. هكذا هكذا. ها ما يقيسوش زاك فلويد. نعم قوية. نعم. Un moyen de sortir d'ici. قال لك تبع الطريق وغادي كل شيء ينحل. هذا نديرو له الضربة like that. Voilà. تراري ترارا. هذه في خاطر كاع l'équipe الضربة، في خاطر حبيبوكس. او غي قلت حبيبوكس دعوة راهي تهز شتاه parce que c'est un grand youtubeur Algerian Game Network. في خاطر المارياتشي وعرب الماينكرافت. في خاطر زينو، في خاطر زينو، في خاطر كورتوكوس، في خاطر كريم بيج بوس، في خاطر عدلان. ارجع انا خاطيني ما تقيسونيش. في خاطر تاني، في خاطر محفن. هادي كاع l'équipe. زيد شكون تاني من غيدو حتى واحد. في خاطر كيليو with AK47. راني نتفكر ويا صحيح زاك فلويد. انا نحارب l'ours، انا ours طيحته راك فاهم. Ah bon, je peux pas en tirer de toi quelque chose. Ah voilà. في خاطر شكون اللي نسيته تاني؟ في خاطر squad. Punaise punaise. شكون تاني؟ شكون؟ في خاطر voilà. ما نقدش نتفكر كاع الناس، نسيت. Bon هنا خرجنا. اوه هو هذا حميطو حمو. وفي خاطر bon اللي نسيتهم، في خاطر دامي بروس، في خاطر فاتح، خاطر عيسى، عيسى والطيارات. كاين بزاف، كاين بزاف. هادي dédicace. ايوا ان شاء الله bon غادي نعاود نولي في épisode واحد اخر تاع سكايريم، وسكايريم ما غاديش يحبس، غادي نلعب، غادي ندير les vidéos عليه ان شاء الله لحيانا ربي باذن الله. وكما قلت لكم ديروا les vidéos، ما تحشموش، بين وجوهكم تاني وبين مساسيتك، بين وجهك راك فاهم، normal ما تحشم، تكونش complexé، parce que هادوك كاين ناس complexés، كاين ناس يكريتيكوك بصح هما ما يديروش تقد دير. Bon ايا ويو ما نكثرش الهضره بزاف. بيو.